جی، بسم اللہ الرحمن الرحیم، میں محمد عثمان، تے تساں تکی رہے ہو اپنا یوٹیوب چینل عثمان تے نال ہی ڈڈیال۔ امید کرنا کہ سارے بھیناں بھرا بالکل ٹھیک ٹھاک ہوسن۔ تکنے سو بھائی ہور اج تاولے تاولے بولنے نا۔ بالکل جناب، پنڈی جائی رہے ساں تے دھنگلی پلا پر موجود ہاں۔ کوئی ضروری کم سی، پنڈی والی سائیڈ اساں جائی رہے ساں۔ تے اس ٹائم دھنگلی پلا پر موجود ہاں۔ اج تو تقریباً کوئی 15-20 دیہاڑے پہلے منگلا ڈیم نی اپڈیٹ دتی سی، مطلب کہ دھنگلی پل جیہڑا دریائے جہلم ہے اس نی۔ تے بالکل جناب اس ٹائم پھر موجود ہاں دھنگلی پلا پر۔ تے بھیناں بھراں کی دسنے آں کہ پانیاں نا لیول کتھے پہنچیا۔ تے پانیاں نا لیول اتھے پہنچی گیا جتھے اینڈ ہے۔ اس تو اپر مزید ہور نہیں جائی سکنا۔ جیہڑی پانیاں نی نشانی اساں چیک کرانے، اتھے پہنچی گیا۔ تے اس ٹائم موجود ہاں منگلا ڈیم دریائے جہلم اپر۔ تے اساں چیک کرانے آں، اے دیکھو دھنگلی پلا پر موجود ہاں، دسیا نے، اے چیک کرو۔ نظر آئی۔ اے جناب تساں کنارہ تکو ہاں، جتھے پانی نہیں جانا ہونا، پہنچنا ہونا، اس نے تک اے پانی ایگزیکٹ پہنچی گیا ہے۔ واٹر لیول پانی نا انتہائی خطرناک لیول تک پہنچی گیا منگلا ڈیم اور دریائے جہلم نا۔ تساں بھیناں بھراں کی ضرور چیک کرانا۔ ادھر تک میں تھا دسیا سی، کیمرہ ماریا سی، وہ اتھا تھلے جناب بن بیٹھے سن دوئے مچھلیاں نپڑنے والے۔ اج تک وہ کتھے ڈیم پہنچی گیا۔ اے سائیڈ سے چیک کرائیے نا، اے سائیڈ ڈڈیال والی سائیڈ ہے، مطلب کہ میرپور والی سائیڈ آکھی سکنے۔ اے دھنگلی پل ہے، تے ادھر سے چیک کرنا، ادھر پانی آئی رہیا، منگلا ڈیم نا پانی آئی رہیا، تساں کی چیک کرانے۔ دریائے جہلم ہے، تکے گند تساں چیک کرو، ادھر چیک کرو، ہاں، ایک گند جیہڑا ایک جگہ پر کٹھا ہویا وا۔ اے گند کی جگہ کٹھا کیوں ہویا وا؟ کہ اتھے پانی کھلتا وا، پانی جے تے پچھوں اچھنا ہوئے نا تے اتھے کھلتا نہ ہوئے۔ اے نظر آیا نے؟ اے سائیڈ پر ہوں۔ اے چیک کرو۔ تے گرمی وی جناب شدید ہے۔ ادھر مچھویں والے، اے تے نہیں باز اچھنے، مچھویں والے چیک کرے نا، اے مچھلیاں لبھنا تے نہیں باز اچھنے۔ اتنا ڈیم بھریا وا سارا کچھ ہے، بارے انہاں نا ایکسپیرینس ہے نا، تے ایہہ سیزن ہے۔ کچرا گند بلا اتنا زیادہ کٹھا ہے نا، انڈیا پاکستان نا سارا رلی ملی گیا۔ ادھروں چیک کرو ہاں ذرا کہ جس پاسوں پانی کتھا پہنچی گیا۔ اے بالکل پلا نے نزدیک آیا وا۔ ادھر اتھوں سے چیک کرانے ہاں، فون نہ ماڑا ٹائپ ہوئے۔ اے نظر آیا نے؟ پانی گندا آیا، اس نا مطلب ہے کہ بارشاں بہت زیادہ ہیں تے پانی بہت زیادہ اچھنا۔ چھوٹی جی ویڈیو سی، اپڈیٹ سی منگلا ڈیم نی بھیناں بھراواں واسطے۔ او جناب گڈی کھلتی ہے، اساں پنڈی جلے ساں، کوئی ضروری کم سی، تے میں آخیا نا ویڈیو بنائی جائے۔ تے بہت مہربانی ساڑی ویڈیو تکنے رہنے ہو۔ اللہ پاک خوش رکھے، اللہ پاک عزت دے نے۔ تے ہسنے بسنے رہو، بے صدقہ کرے، بے قربان جائے۔ تے چینل سبسکرائب کرنا نہ بھولیا کرو پلیز۔ چینل سبسکرائب کرنے ساڑے نال بہت حوصلہ افزائی ہونی ہے اس نال، ٹھیک ہے؟ تے جناب ساڑے سبسکرائبر ودھ رہے ہیں تے زیادہ عوام ساڑی مطلب کہ ویڈیو تکنے واسطے اچھنی ہے۔ تے لو یو ہو گیا تے سارے بھیناں بھراواں نال لو یو رہسی۔ بے صدقہ، بے قربان تے بے کہانیاں مانیاں کرے۔ اللہ سوہنے نے حوالے، انشاءاللہ ملساں کسے ہور ویڈیو چ۔ لو یو۔